بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ بازیں دمگاں مردم سہرک ءِ نادراہی ءِ آماچ ءُ دومی نیمگا اسپتالاں پہ نادراہاں جوانیں آسراتی نیست انت۔ اے بابت ءَ دلگوش کنیں رپورٹاں۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل دشت ءَ سہرک ءِ مرض ءَ سر زرتہ۔ ملائی نگور، ہورشولی، کرم شاہ بازار، پھلاں بازار، مراد محمد بازار ءِ بازیں چک اور زالبول سہرک ءَ مبتلا بیت ءُ شدگاں۔ سرکاری اسپتالانی لافا جوائیں سہولت اور صفائی نہ بی کندوا بازیں مریض پرائیویٹ اسپتالاں منتقل بیتگاں۔ مئے علاقہ سر متاثر آں، مئے گونڈو درو سورکا گپتگاں، بیماراں، مریضاں کپتگاں، چیزے ما ہمے اسپتالا آورتا، چیزے ہمودا متاثر ایں۔ مئے علاقہ ملائی نگوریں، یوسی کمبیل ایں، یوسی زرینگ ایں۔ اے پنچ شش بازارا درو متاثر آں، سورکا گپتگاں گونڈو۔ نے اودا ہچ وسیلہ نے مئے کرا، نے ڈاکٹرے آ، نے چیزے آ۔ ما سک پریشان ایں، مئے گونڈو پریشان ایں، مئے جند پریشان ایں۔ ہچ وسیلہ نی، ما اودا گاڑی یے گرے، گاڑی والا تقریباً 5-6 ہزار کلدار لوٹا کرایہ، ما ادا بیارے سر بکنے۔ اے سردی ءَ، اے زمستان ءَ ما سک پریشان ایں اور سک مارا ہچ وس وسیلہ نی، یعنی کہ گردناں رگ ڈن آیاں۔ ما ادا کپتگ نی، ما ادا ہمے واجکار میڈگا بیتگاں۔ ما مجبور آں، ما چی بکناں نی، منی ہوش شتا کہ ہنی رمبی مزی روان داتا، آ ہمودا کپتگ دوشی، راہ حالا شتا۔ مئے علاقہ سر، یوسی کمبیل ءَ، یعنی گو ملائے نگور، یعنی پیدل کو سہروک۔ سہروک وجہ چہ سجیں گونڈو کپتگا سیریس ایں، لہتی اسپتالاں داخل ایں، لہتی ہمود لوگاں کپتا۔ باقی ہور شولی سئے چار پنچ بازار آں، اودا بھی سہروک مرض کپتا۔ سک لاچار و مجبور مردم۔ یعنی چہ وتی یعنی مجبوری ءَ چہ لہتے مردم گاڑی جن نیست تیاری کہ بہ گوادر و تربتاں سر بکن۔ نی لہتے گاڑیاں جن ادا کا 5-6 ہزار کرائیں، سردی و جنجالاں ادا پریشان آں۔ بہتر ہمشیں ادا سرکار یا ڈی ایچ او صاحب اگر دومی گروپ دگہ این جی اوز وغیرہ بایدیں شانا روک تھام بکناں۔ یوسی چیئرمین کمبیل حاجی انور ءَ اسپتال لافا مریضانی عیادت ءِ رندا وش نیوز ءَ گوں ہوار کنان ءَ گوشتا کہ 100 کلومیٹر دیر تربت ءَ مریض نیاخت بیگاں، آہانی واسطہ میڈیکل ٹیم ششت جی اور ٹیم ششتگا پہ محکمہ صحت تربت ءِ ذمہ داراں را اطلاع دات ءَ، لیکن سئے روش ءَ بیتو آہانی حال سرپد نہ بیتا۔ وش نیوز کیچ۔